الفضيلة مدير الجامعة الشيخ محمد رضوان عبد الحكيم السلفي لإلقاء كلمات ترحيبية، فليتفضل مشكورا. قبل بداية كلماتي الترحيبية أود أن أكرم ضيفنا المكرم بهدية تذكارية، فنرجو من الشيخ الكريم ضيفنا الغالي أن يشرفنا بقبول هذه الهدية التذكارية. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه خاتم النبيين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، كلمة الترحيب في خدمة فضيلة الشيخ عبد اللطيف بن عبد الصمد الكاتب حفظه الله تعالى وبارك في حياته الطيبة، مساعد الملحق بسفارة خادم الحرمين الشريفين بدلهي الهند، بمناسبة زيارته الميمونة لجامعة خديجة الكبرى التابعة لجمعية الفردوس التعليمية بفردوس نگر دنگراغات پورنیا بهار الهند في 17 الشهر التاسع سبتمبر 2022 ميلادي. شيخنا الغالي، نقدم إلى حضراتكم أولا مرة أخرى تحية طيبة، تحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. ثم نقول لسعادتكم من أعماق قلوبنا أهلا وسهلا مرحبا. أيها الضيف المكرم، نحن سررنا جدا بقدومكم المبارك في رحاب جامعتنا التعليمية والدعوية، فنشكركم شكرا جزيلا من صميم قلوبنا، ونسأل الله سبحانه وتعالى أن يبارك في حياتكم ويديم عليكم الصحة والعافية، كما نسأله سبحانه أن يتقبل جهودكم الجبارة التي تبذلونها لنشر الدين الحنيف وتصحيح عقيدة المسلمين في أنحاء المعمورة عامة وفي أرجاء الهند خاصة. أيها الضيف الغالي، في هذه المناسبة السعيدة نحن نعبر عن مشاعرنا الخالصة مع الشكر الجزيل والتقدير البالغ لما بذلتم وتبذلون كل رخيص وغال لتعميم الدعوة السلفية، دعوة الكتاب والسنة، ولتوسيع نطاق التوحيد الخالص المطلوب من الله عز وجل في العالم كله، وتقومون بخدمات إنسانية جليلة لا نظير لها في التاريخ، وأعمال بارزة لرفع مستوى المجتمع الإسلامي والإنساني ونشر الأمن العالمي بفضل الله وعونه، وتحت القيادة الرشيدة لخادم الحرمين الشريفين الملك سلمان بن عبد العزيز وولي عهده الأمين صاحب السمو محمد بن سلمان حفظهم الله من كل سوء.
وكذلك الأمور الإسلامية تتم تحت رعاية صاحب المعالي فضيلة الدكتور عبد اللطيف بن عبد العزيز آل الشيخ وزير الشؤون الإسلامية والدعوة والإرشاد بالرياض والشعب السعودي حفظهم الله جميعا ورعاهم. ضيفنا الجليل، جامعة خرية الكبرى تابعة لجمعية الفردوس التعليمية بفردوس نغر دغراغات بمديرية فورنيا بهار، وهي أسست في 2002 والآن تدرس فيها وتتربى بتربية دينية عالية وفق منهج السلف الصالح 400 طالبة تحت إشراف 18 معلما ومعلمة، وتوجد فيها أقسام هامة ومنها قسم الدعوة والإرشاد ونادي الطالبات والكمبيوتر والخياطة والمكتبة الخاصة بهن ودار الأخبار والجرائد وأقسام أخرى. وللجامعة احتياجات هامة ومن أهمها مبنى المكتبة العامة وسكن للطالبات وفصول دراسية واحتياجات أخرى، ونرجو الله سبحانه وتعالى أنه سينجز هذه الاحتياجات وكل ما تحتاج إليها الجامعة وكل ما تحتاج إليه الجامعة من مشاريع بنائية ودعوية وتعليمية، إنه بيده التوفيق والنجاح. وفي الختام مرة أخرى نشكر الضيف الغالي لزيارته المباركة لجامعتنا، ونرجو منه أن يشرفنا بزياراته مرارا في المستقبل، وجزاه الله تعالى خيرا وبارك في حياته. هذا وصلى الله تعالى على نبينا محمد وعلى آله وصحبه وبارك وسلم، والسلام عليكم ورحمة الله وبركاته. كذلك أنا أرحب بزميلي المكرم فضيلة الشيخ مزمل الحق المدني المرافق مع الشيخ الجليل، فهو يأتي دائما إلى الجامعة يزورنا ويشير إلى ما نحتاج إليه ويشارك في حفلاتنا، تكون له كلمات جيدة ولله الحمد، جزاه الله تعالى خيرا. والآن أنا أرجو من فضيلة ضيفنا المكرم أن يتفضل بكلماته النافعة وتوجيهاته الهامة لطالباتنا، تكون هذه الكلمات نافعة ونموذج لإصلاح مستقبلهن، فليتفضل مشكورا. هنا السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، فالحمد لله، أحمد الله أولا وآخرا على أن يسر لي بالالتقاء في هذه الجامعة المباركة، جامعة خديجة الكبرى، وأسأل الله عز وجل
أن يبارك في هذه الجامعة وفي القائمين عليها، وأن تكون بإذن الله منارة خير، ومنارة خير أيضا لدعوة الناس إلى التوحيد والسنة. من هذا المنطلق أحب أن نتكلم معكم في بعض الفوائد من قول الله تعالى: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. هذه الآية لو تأملناها: قل إن صلاتي، إن الله عز وجل يأمر نبيه صلى الله عليه وسلم أن يعلن في الثقلين. قل أي أعلن في الثقلين الجن والإنس إن صلاتي. والصلاة لغة الدعاء، وشرعا هي الصلاة المبدوءة بالتكبيرة المنتهية بالتسليم كما تعرفونها الصلاة الشرعية، وهي الصلوات الخمس والنوافل المطلقة. هذه الصلاة. قل إن صلاتي إن كانت باللغة لغة فهي الأشمل، وهو الدعاء، دعاء الله عز وجل كما جاء في الحديث: الدعاء هو العبادة. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي. قال: قل أي أعلن يا محمد إن صلاتي ونسكي. النسك هو البذل والعطاء، أو هو الذبح كما هو أيضا معنى عام ومعنى شامل. قل إن صلاتي ونسكي، ثم قال: ومحياي. ومحياي هذا مصدر ميمي، وكما يقول علماء اللغة: زيادة المبنى تفيد زيادة المعنى. لو قال حياتي لكان المعنى صحيح، ولكن قال محياي، أي أن تكون حياتك يا عبد الله لله عز وجل. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي، أيضا مصدر ميمي وهو الموت، أن يكون موتك لله عز وجل. قال: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. هنا لله أي تكون لله وحده، ثم أكد هذا. طيب. अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातहू। शेख मोहतरम, हम तो सलात के बाद बतौर खुसूस फरमाया कि खैरुल कलाम कलामुल्लाह अज़्ज़ व जल, सबसे बेहतरीन बातें गुफ्तगू कलाम ये अल्लाह रब्बुल इज़्ज़त की बातें हैं, उनका कलाम है। और सबसे बेहतरीन हिदायत और सुन्नत नबी की सुन्नत है। और सबसे ज़्यादा बड़ी गुमराही बिदअत और खुराफात है, शिर्क बिल्लाह। आपने अल्लाह के शुक्र के बाद जामिया खदीजतुल कुबरा में अपनी तशरीफ आवारी को मुबारक समझा, और यहाँ के कारिंदा और इनके रोहरवा आप तमाम असातिज़े किराम, मुअल्लिमा, तालिबात को उन्होंने मुबारकबाद दी और खैर व बरकत की दुआएं दी। आपने फरमाया कि मैं इस मौके पर एक आयत करीमा जो आपने सुना, कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन, इस आयत के कुछ फ़वाइद आप जिक्र करना चाह रहे हैं। उनमें अपनी बातों और गुफ्तगू को आगे बढ़ाते हुए कहा कि कुल ये खिताब है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को, जिसमें कहा कि ए नबी आप जान लीजिए या लोगों को आगाह कर दीजिए कि मेरी नमाज, सलाती के माने एक लफ्ज़ी माना है और एक शरई माना है। लफ्ज़ी माना दुआ के हैं, लिहाजा मेरी दुआ भी वह मुख्तल इबादत, दुआ है इबादत, वो भी इबादत है। लिहाजा
آپ دعا بھی اللہ رب العزت کے لیے مخلص ہوں، ان کے اخلاص پر ہو اور نبی کی سنت کے مطابق ہو، اور شرعی معنی اگر لیا جائے تو نماز بھی اسی طرح سے ادا کی جائے جس طریقے پر نبی کی سنت ہمیں دی گئی ہے۔ اور آپ نے بتایا نسخی کا لفظ، نسخ کے معنی ہوتا بذل و عطا کا، یعنی کسی چیز کو دینا، خیرات کرنا، صدقات کرنا، عطیہ دینا، اور ساتھ ساتھ جو عام معنی ہم لوگ کرتے ہیں وہ الذبح للہ، یعنی اللہ تعالیٰ کے لیے قربانی دینا، ان کے نام پر ذبح کرنا۔ اسی طرح سے محیا، یہ بڑی جامع آیات ہے جس کو آپ نے اختیار کیا، محیا ای حیات، یعنی ہماری زندگی، یہ مصدر میمی ہے، لہذا ہماری زندگی، ہماری موت، یہ سارے اللہ رب کی امانت ہے، اس امانت کے اندر ہم خیانت نہیں کریں گے انشاءاللہ۔ نرجع نقول قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين، ثم قال لا شريك له، أي لا شريك له فيما سبق أن تكون الصلاة والنسك والحياة والممات لله عز وجل لا شريك له. ثم قال وبذلك أمرت، أي بذلك بما سبق من أن تكون الدعاء وهي الصلاة والنسك والحياة والممات تكون لله لا شريك له. ثم قال وأنا أول المسلمين. هنا نسأل سؤال أو لفتة، هل النبي صلى الله عليه وسلم أول المسلمين؟ لا، الجواب لا، هناك هو خاتم الأنبياء. ولكن هذه اللفتة استفدتها من الوالد رحمه الله، كان يقول لا بد علينا نحن أن كل فرد منا أن يقول أنا أول المسلمين، أنا أول من يحقق هذه الأربع، أن تكون صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. يقول لو كل واحد منا طبق هذه الآية وكان دعاؤه وإخلاصه وتوحيده ونسكه وبذله وعطاؤه وحياته كلها لا يتحرك حركة ولا يسكن سكنة إلا في مرضاة الله عز وجل، وأن يكون موته لله عز وجل، لكنا أعز الأمم وأقوى الأمم. فينبغي علينا أن كل واحد منا أن يتمثل ويقول أنا أول من يهتم بهذا الأمر. جی آپ فرما رہے تھے آگے کہ آگے اللہ رب نے فرمایا قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. یعنی جتنی بھی باتیں گزری چاہے اس کا تعلق دعا سے ہو یا نماز سے ہو یا عطا سے ہو اور یا قربانی سے ہو یا اپنی زندگی سے متعلق باتیں ہوں یا حیات و موت سے متعلق ہوں، سارے چیزوں کا اختیار اللہ رب العزت کے ہیں اور سارے چیزوں کو ہم اللہ رب العزت کے حکم کے مطابق بھی اسے نافذ کریں. اور نبی آگے فرمایا وَبِذَلِكَ أُمِرْتُ، اے نبی کہہ دیجئے کہ مجھے اسی کا حکم دیا گیا. دیکھو امرتو کا صیغہ صیغہ مجہول ہے. ایک بات ضابطہ میں اضافی طور پر آپ کو بتانا چاہتا ہوں، یہ ہے کہ اگر کوئی صحابی کسی حدیث کے اندر میں اگر کہے امرنا بالقضاء، ہمیں اس کا حکم دیا گیا ہے، تو کون آمر ہوتے ہیں، کون حکم دینے والے ہوتے ہیں؟ وہ نبی صلی اللہ علیہ وسلم. اور اسی طرح سے اگر نبی اگر یہ بات کہے، جیسے کہ نماز کے اوقات کے سلسلے میں حضرت جبریل وَبِذَلِكَ أُمِرْتَ أَوْ أُمِرْتُ، تو وہاں خطاب یا صیغے کا جو ہے نسبت کس کی طرف ہوگی؟ کہ اللہ رب العزت کی طرف. لہذا یہاں کہا وَبِذَلِكَ أُمِرْتُ، میں اسی کا حکم دیا گیا، یعنی اسی اخلاص و للہیت کا حکم جميع امور میں اللہ رب کا حکم ہے، لہذا اللہ رب کا حکم کی عدولی نہیں ہو سکتے. ایک نقطہ بڑا اہم نقطہ ہمارے محترم شیخ نے بتایا
کہ دیکھو اول المسلمین کہا وانا اول المسلمین، تو ظاہر بات ہے کہ اس سے پہلے بھی تو انبیاء گزرے ہیں، ان کی بھی امتیں تھیں، تو ان کا ایمان اور اسلام تو ہم سے بھی پہلا تھا. یہ تو خاتم النبیین ہیں، آخر نبی اور آخر امت کے نبی کی امت ہم ہیں. تو پھر اول مسلم کا مطلب کیا ہوا؟ انہوں نے کہا کہ اس بات کو، اس نقطے کو میں نے اپنے والد محترم سے سیکھا ہے. ان کے والد محترم بھی عبدالصمد الکاتب بڑے اچھے عالم تھے اور توحید کے درس کو دیا کرتے تھے، وہ ہمارے استاد بھی ہیں. تو انہوں نے کہا تھا کہ اس نقطے کو انہوں نے وضاحت کی کہ دیکھو یہاں کہنے کا مطلب یہ ہے کہ جس طرح سے نبی بھی اگر کہتے ہیں وانا اول المسلمین، تو اس سے یہ سبق ملتا ہے کہ جمیع امت کے تمام لوگ، تمام مسلمان اس توحید کے تحقیق کرنے میں، ان کو ادا کرنے میں اور اس کے اخلاص میں اپنے آپ کو ثابت کرے کہ میں ہی سب سے زیادہ پہلے ماننے والا ہوں، تصدیق کرنے والا ہوں، اس پر عمل کرنے والا ہوں. طيب، وكان يضرب الوالد، نحن نضرب مثلا بقوله أنا أول المسلمين، وينبغي على المسلمين جميعا أن يهتموا بنشر التوحيد وتعليم الناس دين الله عز وجل. يقول لو أن أهل قرية، يضرب هذا المثل، لو أن أهل قرية أرادوا أن يحفروا بئر، وكل واحد في القرية يقول يبدأ فلان يبدأ فلان يبدأ فلان، إذا بدأ فلان أنا أبدأ، هل يحفرون البئر؟ لن يحفروا البئر. أو لو أن كل واحد في القرية قال أنا أول من يبدأ، كل واحد قال أنا أول من يبدأ، قبل أن تغرب الشمس يمكن يستعذبون الماء، لأن الكل يهتم بهذا الأمر ويريد أن يحقق هذا الأمر. فمن هذه الآية ينبغي علينا جميعا أن نهتم بهذا الأمر، وهذه الجامعة ما أسست إلا لتحقيق هذا الأمر، لكي تتعلموا كيف توحدون الله عز وجل، وكيف تصلون، وكيف تؤدون النسك، وكيف تكون حياتكم ومماتكم لله رب العالمين. وأسأل الله عز وجل بأسمائه الحسنى وصفاته العلى أن يوفقكم وأن يجعلكم دعاة خير وربات بيت. بكم تنشأ الأمم. المرأة هي نصف الكون سبحانه، بها تتربى الأجيال، أنتم من تنشئون الأجيال. فأسأل الله عز وجل أن يوفقكم وأن يعلمكم العلم النافع ويعينكم على العمل الصالح. جی آپ فرما رہے تھے کہ لہذا ہماری بڑی ذمہ داری ہوتی ہے. ہماری سے مطلب اس امت کے سارے افراد، چاہے وہ مرد سے تعلق رکھیں چاہے زن سے تعلق رکھیں، یعنی مرد عورت تمام کی ذمہ داری اپنے حیثیت سے یہ ہوتی ہے کہ ہم توحید کو اپنی زندگی میں نافذ کریں اور اس کے نشر اشاعت دوسرے لوگوں کو بھی ہم کریں. ایک بات ذرا غور کیجیے، انہوں نے مثال بڑی اچھی مثال ہے اول المسلمین بھی بڑی اچھی مثال ہے کہ اگر آپ چاہیں کہ ہم ایک کنواں کھودیں گے اپنے محلے کے اندر، تو اگر سب یہ چاہیں پورے گاؤں کے لوگ کہ پہلے آپ کیجئے تو دوسرے بھی کہے گا پہلے آپ کیجئے، تو اس طرح آپ کرتے تو ساری گاڑی بھی فیل ہو جائے گا نا، کام مکمل نہیں ہوگا. لیکن اگر وہ سارے لوگ کہیں کہ میں سب سے پہلے کروں اور تمام ایک دل جمی کے ساتھ، ایک جہادی کے ساتھ، اتحاد اتفاق ساتھ ایک ساتھ اگر ہاتھ بڑھا دیتے ہوں تو ظاہر بات ہے وہ کام جو پورے دن میں ہونا تھا، دن مکمل ہونے سے پہلے وہ کام مکمل ہو جائے گا. اس لیے کہ سارے لوگوں کا تعاون اور اس کے ساتھ ہے، جو بات آپ سمجھ رہے ہیں. لہذا ہماری ذمہ داری یہاں بڑھتی ہے اور اس طرح کے جامعات میں پڑھنے پڑھانے یہاں ہمارے موجود تھی، اور وجود کا مقصد یہ ہے کہ ہم اللہ کے دین سیکھ کر کے ہم اس دین کو دوسرے لوگوں کے لیے بھی کیا پھیلائیں، اس کا نشر کریں، اس کو پھیلائیں، لوگوں کو توحید کی طرف دعوت دیں. سب دعوت دینے سے پہلے اپنی زندگی کو خود اپنے آباد کریں. جو تعلیمات ہم نے لی اس تعلیمات پر ہم پورے طور پر عمل پیرا ہوں اور اس کے ساتھ ساتھ اس علم کو دوسروں تک ہم پہنچائیں.
یہی اس طرح کے جامعات کے اہداف و مقاصد ہیں. میں دعائیں کرتا ہوں کہ یہاں کے معلمین، معلمات، طالبات ان تمام امور پر غور کریں گے اور اس جامعہ کے جو ہدف اور مقاصد ہیں اس کو پورا خراب کرنے کی پوری کوشش کریں. اللہ تعالیٰ آپ کو اس کی توفیق نصیب کرے. اللہم آمین. وصلی اللہ تعالیٰ علی نبینا محمد وسلم. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعليكم السلام ورحمة الله. نحن أخرناه كثيرا. لا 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 ان شاء الله ما شاء الله. نمشي. أنت تريد أن تدخل الشيخ؟ لا قلت نحن أخرناهم كثيرا فنعتذر على هذا التأخير كله فوق إرادتنا. کیا تم لوگ تھک گئی ہو؟ لا لا